اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی واجب القدر معزز مسلمانان دے سٹیج باندی لیلویا کامیر علماء کرام سراغلی سے برازی ستا سوڑان دی بجلوہ فروس کی زمان گندی او طالب علم چمات کلا قاری صدیق الرحمان سے حکم اکو نونن زمان پشب خدر کی یوم درسہ دا سے چراغی مرگری لوی لوی علماء دی مرگری محنت کی خدمت کی آگی چکل تاریخ ٹاکت و مدرسی دستربندی نماتی ویل چی 21 تاریخ بد چالم نور کے دورس بستا مونگ سر ٹول را سرے اگر دا مرگرو پاسے او خسن زون دے ماتوی چی دنی مدرسی سرپرستی با تکے جتا سرپرستی کے نو تب اپدی ورس بان چرتنے سے باہر کیف قاری سے محترم چی کلماتا حکموں کو حضرت قاری سے چی دکم باغیچی سر تعلق ساتی دکم گلانو سر تعلق ساتی ازمنگ استاسو ندی ٹول کے پی کے فخر فخری اشنغر حضرت مولانا مفتی گوہر رشاہ سے دامت برکاتہ مولانیا استاذ العلماء استاذ العلماء استاذ مجاہدین استاذ المدرسین نغلوی حسدی زمانگو استاسو ندی زل نچار صدی بالخصوص و بالعموم دو تمام کے پی کے فخر نو چونکہ ندوی نسبت دہا غوی سر دے او سمنا چی دچا نسبت لوی وی آغا عمر دا آغا خلکو قدرم لوی وی نو دا حضرت دا آغا نسبت دا وجینا ما دوی تا انکار نشکو لے خپل عذر میں ورطا پیش کو خود دوی حکمو چی تھمونگ لبا سام خام خا سنا سٹیم راکے خواہش دا دوی داو چی منگا تا سردیر وقت دیر کو وزد آخوی نڈن بے اوستاس نروس تا بخن غوار ما چی دا مجبورای بصورت کی مخ کی چکم دے دا غمرگور سر موادی کردے وی کچر تا مخ کی موادی نوی کردے نو دو حضرت مفتی صاحب دامت برکاتہم العالیہ دا نسبت دوئی نبا ما ٹھول و رزدل تا تیرہ کڑے وینا دامی نزان دا پارا بسادت گڑو مسلمانانو دا تاسو چی دا کم گلشن اینے دا خوشالی دا رونق دا زینت دا کلا دا ستاسو پدی جامعہ مسجد کی ستاسو پدی مدرسہ کی دا دی طرف تزماخ کلی حافظان رونا ناس دی مختمی دا قرآن او دا حدیث و پرانابان دی منور دا خستخ کلی مسیداری دا تالیبان و وڑو وڑو معشومان و بچو دا خستخ کلی دا نور نڈک چہرے زمائی زتمندو دا سو بمنگا و سوچ کو چی زیب زیمد رسی دی داستر بندی دی نندل تا پروگرام ماسپخین التا پروگرام مازیگر دا قبل محلکی پروگرام پروگرامون دی پروگرامون دی گورو سارم لگے دی علماء ماسپخین مازیگر ما خام ما خستن ما خستن نروستم خلق لگے وی زمائی زتمندو دا دمر باغ و بہار دا چی آباد دے نسوین تے او سوال رازی چی مڑا دا خود دی علماء دلتا بجمعات کے ناس دا اکرلا ما بچے ورولے گو دا مدرس آباد اشولا اجیسے بوئی ما جمعات لزے ورکو مدرسی لمزے ورکو زکدہ آباد اشولا زمائی زتمندو مدرسی نوی جمعاتو ننو زدہ حضور مبارک دور تنزما زر صحابہ دور تنزما زر تابعین دور تنزما زر امام بخاری دور تنزما چھے امام بخاری دو دنیا نا نچاو دے لارے آغا دور تم نزما ززمائی زتمندو ستاو زما پا منس کی چھے دا کم دور مخ کی تیر شوے دے زمائی زتمندو لگا مو دا مخ کی ستاو زما پا دی خوشا علاقو کی یا وقت رالے زمائی زتمندو دستور انقلاب پنن باندے خلق رالے دا بخاراو دا سمرقن
هغه د علم خارونه هغه د علم آبادی هغه د علم مراکز هغه وران کړل، مسجدونه وران کړل، مدرسې وران کړلې، د قرآن نسخې پاتې نشولې، جماعت نے د قرآن نسخی روچت اکڑلے، مدرسوں نے د قرآن نسخی روچت اکڑلے، قرآنوں نے واغستل، زمائی زتمندو سی درد سی پوبو کی لا اکڑل سی وسی زل چل چاپ کور کے با د قرآن نسخہ موجود ہوا اغت با پانسی ملا وی دلا زمائی زتمندو یو وقت داسر آلے مسلمان با پخپل کور کی د قرآن نسخہ نشو ساتلے، پخپل کور کے بے قرآن مجید نشو ساتلے، پل بچی تبے علی باتا نشو خودلے، کم کور کی چبا معشوم بچی علی باتا ازدکولا، انریز برالے دغل سر انقلاب والا خلق برالن معشوم بچی لبے بار لالے چور کو تبوس بے تکو زمائی زتمندو کو چرتے ہو معشوم بیوی علی چھے آو ما تا کور کی مور علی باتا خیں، ما تا مور ما تا مور منس خی، ما تا مور قرآن خی، ما تا پلار دین خی، ما تا پلار علی باتا خی، انگریز بے پلار انی و مور بے والا انی والا پپانسائی باندے بے اخی جولا دا دور زمان استا پدی خوشا اطرافو کی تیر شوے دے، دا دور دا زمان استا دا بری صغیر پاکو ہن نمخ کی سمائی زتمنو دا پاکستان دا جوڑے دورا لگا سمانا مخ کی ستا دا سور انقلاب پنوم باندی پا بخارا و سمرقند کی دا حالات رالل جماعتونا بند شو مدرسی بند شویلے چاکور کی قرآن نساتو زمائی زتمندو دی علماء رب سر وعدہ کھڑے وا دی علماء دا پیغمبر دل وراثت داستار پسر ساتلیو زمائی زتمندو دی علماء دا سو سو میشتو دا پارا پتا خانوں کی پزمکہ کے لاندے وقتوں نے تیر کلستاسو بچوتے قرآن و خودا دا قرآن جستاسو زمون دی معشومان انہیں یاد کرے دے نو حضرت قانی سے محترم اشارہ اکرلا چہ دا قرآن اسے ندے رانگلے زمائی زتمندو دے قرآن چہ زمائی زتمندو دے علماء زمونگ استاسو بچوتا قرآن خودا جماعت نو مدرسہ نو لاندی تا خانوں کی با دا معشومان بچی دا مور نا جدا شو دا پلار نا جدا شو پا میشت و میشت با مور او پلار خپل بچے نوی دو مولا با خپل مور او پلار نوی دلا زمائی زتمند خپل بچی بے نوی دل پا تا خانوں کی وقت ان کو ساسو بچوتے قرآن خودو دا دوبی پا دکان کی دا اللہ دین خلکو تا خودو دا ترکان پا دکان کی دا اللہ دین خلکو تا خودو دا درزی پا دکان کی دا اللہ دین خلکو تا خودو علماء موجود و زمائی زتمند و علماء موجود دا دی علماء وجود زمائی استاد پر رحمت تے دا دا اللہ رب العزت پا موتا باندے احسان و خیگر دا چھ زمائی استاد نسبت دا علماء سردے زمائی استاد کلے پا علماء باندے آباد تے ساشنا غرطا یو مفتی سے دامت برکاتہم الالیا دا سی پر زندان ورکل دا سی روحانی بچی ورکل چہارا گل تورزی اگا گل دمرا خوشبوئی کی زمین جتمندو چٹولا علاقہ پہ معترہ دا ستاسو سٹیج باندے ستاسو دا مسجد خطیب و امام دا دی مدرسی مہتمم و بانی دا حضرت مفتی سے دامت برکاتہم الالیا نفیز حاصل کو دا کینہ ناستو کور کے بچو سر کینہ ناستو نہر تیر اکرلے زم عرضے کی و خبر اکو ما زما خلقوی جماعت زمائی جتمندو آباد کئی مدرسی آباد کئی خلق جماعت لا سیخ روڑی زجرالم ستاسو دی لانتر تا میو قتل ماویل قاسمو دا مخ کی زنا خلے ہوما لام دی چتو زمائی جتمندو دا لانتر نو دا لانتر نوے تازہ تازہ لانتر شوے دے دا دی لانتر دا پارا با ستاسو خلقو زمائی جتمندو سیخ امرا وڑے سیمت پہ امرا وڑی خختا پہ امرا وڑی دا دی دا پارا با گلکار امرا خلے دا گلکار پہ سیو امرا خلی دا دی دا پارا با دا گلکار چنن تلگیو کلی والا با نمبر وارا اس طرح چیو رو ٹیم روڑی دین آغا بچو چکم نے دلتا دا اللہ دین زدکو نند دی بچو پر بدن باندی نوی جامی مشتا نوی واسکتون مشتا نوی سپوٹی مشتا خما سر غم دارے چی زمان دی مظلوم قاری سے پکور کی بس حال بھی جماعت لخل کو سیخ راوڑو جماعت لخل کو سیمٹ راوڑل خباران شورو گئی کستا دا دی مسجد دا کوٹے چتر اساسی دا دی پی کر چاکڑے
مدرسہ بھئی دین بختمی گی، جماعت بھئی دین بختمی گی، دین بر مدرسی پہ ختمی دو نہ ختمی گی، دین بر جماعت پہ ختمی دو نہ ختمی گی، دین بر دی ملا سے پہ ختمی دو باندھ ختمی گی، چھ ملا ختم شو دین بہ ختمی گی، زمادہ ملا سکھ نہ پری دین، زمادہ ملا خلق و جنی، زمانہ دی ملا بان سکھ نہ خپکی گی، دی ملا ستاو سماد دین دار شما بلو ساتلا دی شمتا دا تیل زررتو، دی مولا دا بدن ویل ورکلا، دی مولا دا دی شمی دا پارا دا دی نخپل گیر چاپی دا بچی کینول، او دا دی مولا بچو نہر تی نکلے دا دین دا شمی آباد اسا تلو کلاو اسا تلو، دا دین دا شمی روخان اسا تلو، دی مولا ما شمارو نہر تی نکلے آغا لوگا ستا دا دین دی ڈیوی تمی لاؤ شولا، دا ڈیوز کا روخان دا دا دیوس کر انا کی چھ ستا دا مسجد دا مولا دا بچو پیزار اشلی دلے دے، ستا دا مسجد دا مولا دا بچو پا بدن بان کشلی دلی کپلی دی، دی مولا دا خپلو بچو دا تکلیپونا برداشت کل، دا سائی برداشت کلا، دا مشقتون برداشت کل، دی مولا دا بچو نا غیر شپی اکرلے، دی مولا دا نیم شپی را پاسے دو، رب تے کچکول جوڑ کو، اللہ دا مدرسہ آباد ہو ساتا، اللہ دا مدرسہ آباد ہو ساتا، دا دی مولا دا نا انٹرنیشنل خیرمار جوڑ کو، ستا دا دی جماعت دا بارے سوالو کو، دی مولا انٹرنیشنل خیرمار دا زان نا جوڑ کو، ستا دا دی پروگرام دا پارا بم دی مولا دا دی پٹکی پسر باندہ پٹکے وے پسر سوال بے کرے، زمائی عزت مند و غرص ملا کو دی مولی سے با دا پٹکے پسرو، زمائی عزت مند و زدنی مشران نا تپوس نکم دی ما شمان نا تپوس کو ما شمانو بچو ستاسو دی مولی سے ستاسو دا دعوت نامی در کڑیوی چی دا پلاران لور کئی در کڑیوی سوال جوابی رتا کڑیو آواز نرہ دی بچو مہی ری گئی دا تیویلو چی پلاران برا بلے ویلیو دتا سمرہ مسیدار استاد دی بچی پا خلبان دی دی مولی سے استادی معشوم بچی تسوالو کچھ پلار راوالا اگا پلار بنن کودا لپوگا کڑی ایرا پا پٹی کے گوڑ کو مرازم برابش زماد دی مولا دی خلی تچاو نکتل دی مولی سے چاندو کرلا سوالی اوکو دعوتنا میں چاپ کرستا کورتے درولے گلا تا دکان تلالی تا دکان تلالی ستا دکانداری خرافی دلا کال کیے اس المولی سے ابتراؤ گختلے لیکن زمائی زتمندوں زکوئے ماں چینا سمرا ما شمان ناس دیری پا دی ما شمانو کی پا سنو کی چکم دے دی پینزو کسانو پلاران بدلتا نہیں موجود رشتے ہوئے تاثر دی مولی سے قدرو دی کری والا دی مولی سے عزت کو ساتو مولی سے بس تینا گھٹوا چی زمان مقتدین زمان مرگری زمانہ دی ما شمان و پلاران دا سار دا منزن پس دلتا پا جماعت کی موجود وے مجمع موجود آگا قاری سے بچے کم نے خوشحال ہوئے قاری سے تبیل چا قاری سے تل تکینا زبا چے کم نے خدمت کو ما ملمت زمان رازی خوشحالی زمان دا بچے زمان دے قرآن زمان بچی ویلے حافظ زمان بچے جوڑ شو دا قیمت پو رزبا دا دی بچی دے برکتا ما تا دا نور تاک پسری کی دا بچے با قیمت پو رزبا اندے زمان دا خاندان دا لسو کسانو شفاعت کی قاری سے دا احسان ناصر اتاو کو دا خیگر ناصر اتاو کلا زمان بچے علی باتا سر ناشناو تاور سر اشنا کو زمان بچی علی باتا نورتلا تاور سخواری اکرلا تاور سر محنت کو تکی ناس دے تا بچی کور پر خودل تا مزدوری پر خودلا تا دکاندارے تکی ناس دے تا دا زار تا دے رائی للا نڈلے تران علی زمان بچی تکی ناس دے زمان بچی بطن خیرلو زمان بچی پوس برا بیدلا تا زمان بچی تا قرآن خودو تا زمان بچی تا ناسوے زمان بچی تا دا اللہ دین خودو زمان بچی ستار برکت قرآن اویلے قارش دا احسان ستارے دا خیگر ستارا دا عزت تاما لراکو قارش تاما سر احسان کو زمان رب وی دا احسان بدل احسان وی زمان عزت بندو ما تاما سر خیگر
وکړه نن به ته ناست دی ته زمونږ شاهزاده یې ته زمونږ حسن یې ته زمونږ جمال یې ته زمونږ محسن یې ته زمونږ شفیق یې ته په مونږ مهربان یې تا خپل بچی نهار پرېښودل تا په 15 زره او په 6 زره روپۍ باندې دلته ټوله میش مونږ سره تیره کړه چا درته کنځل وکړل چا درته بدې ردې ویلې چا درته سپورې سږې ویلې چا ورپسې پلار راوستو پلار یې درته تیزې خبرې وکړې پلار یې درته سخت مزاج استعمال کو بچیا تا اے قاری صاحب تا محنت پرے نہ خودو تا منبر پرے نہ خودو قاری صاحب ستا سپین گرے شیخ الحدیث پچڑو غلبیل غلبیل شو تا تا پکار داوا چی منبر دے پرے خیوے محراب دے پرے خیوے ستا سپین گرے بڑا شیخ سیم الحد صاحب رحمت اللہ علیہ خلقو پچڑو غلبیل غلبیل کو تا بے منبر پرے نہ خودو تا بے محراب پرے نہ خودو تا مدرسہ پرے نہ خودو تا پٹکے پرے نہ خودو تا جماعت پرے نہ خودو بچیا زمین سے تمنو ساتھ جی قرآن بنے او شوے دے تا جی قرآن زدکڑے دے تا دی قاری سے دے برکت زدکو قاری سے ستا سپین گرے شیخ شیخ اسن جان پر رمضان کی خلقوں پر گولو غلبیل غلبیل کو تا محنت پر نخودو تا مدرسہ پر نخودو تا جماعت پر نخودو تا درس پر نخودو تا تدریس پر نخودو قاری سے بو ستا پی خور پس مکہ باندی خلقوں مدرسہ کی بم والو سو تا مدرسہ ختم نکڑلا تا مدرسہ نورم آباد کرلا تا ویلے ماستا دا عشق پا جرم وچنی دا غوغا چی دنن سرکرا پورتا پا دیوال دا تماشا چی دنن قاری سے با تا زما بچی دا ناس دا اکرلا تا تا پتا وا چی پا دی وقت کی دین خودل دا دین خدمت کول دین بیانول دا پس کروٹو ماندے ناس دا اے قاری سے با ستا بچی نهارو ما اخبر بچو نا روٹای پیدا کولا بچی اکستار بچو نوی جامی نوی زما دا بچی نوی جامی وی قاری سے نن دخت نن پا من بان اختر دے نن پا من خوشحالی دا زمان بچو نوی جامی واچو لے خوزو کو داویا مچے دا قاری سے دا بچو با نوی جامی نی نو انشاءاللہ دروغ با میں نہیں ویلی دروغ با میں نہیں ویلی خدا زکا ویما زسوات کی بری کوٹ کیوں ما یو قاری سے ما سر دیر محبت والا دیر منی والا دیر شفیق دیر زید چکم دے نیک انسان قاری سے برا سر دے سے کین آستو ما تو این قبولی سے پا مدرسہ باندی خبر ہو کا ما اور تل مسقاری سے گزر پا مدرسہ خبر نکو ما بے ما توی چی مولی سے دا قرآن پازمت خبر ہو کا ما ان دا قرآن پازمت ہم نکو ما ما توی چی نو بے پس بانی بخبر رکے ما لزما خپل اخو خرد چی پس خبر رکو ما پا غیب اکو ما خوزر تا پوس دا کم پا قرآن زکر نکو ما تاسو کی جکم بابا سپنگیر بابا یو سچڑ پر زمدار کاکا زمدار کاکا چاگا قرآن نی ویلے قرآن نی راگستے نی پا ٹھول عمر کی قرآن ویلے نی دا سرا زمین جت مندو علی باتان ورزی سبحانک اللہم ہم چکم نے گڑ وڈ ہوئی سورت فاتح ہم گڑ وڈ ہوئی سورت اخلاص ہم گڑ وڈ ہوئی وہ چھ قرآن الٹا سی کی پدی پوئی گی چھ قرآن الٹا نے ورش قرآن سم کی چھ قرآن کپلش لی دلی لارش دک بازار نا کپلہ راوڑی وی قرآن تا غلاب ضرورت تے لارش کورتے یو سی خپلی بڑائی تا ہوئی خپلی لور تا ہوئی بچائی تو ہوئی بچائی دا قرآن کریم دا پارا میں کپڑا روڑے دا جماعت کے قرآن پروتو دا غی غلاب شلی دلیو بچیا دا غلاب جوڑ کا قرآن لے چکم دے کسوڑے جوڑ کا اگا لور اگا خور چے قرآن ندے ویلے اگا مور چے قرآن ندے ویلے قرآن نورزی اگا قرآن بیو دس نراخلی اپا دی پوئے دا چے قرآن دا اللہ کتاب دے کسو کی واللہ ورکی اگا او ازما او دس نشترے کسو او دسی می او راخلی ہے نو پر سادر باندی اونی سی دا دا قرآن قدر دے دا دا داگا کاکا پری کور کچھ کما زنانا دا اگا سپینگیری ترو رائی اگا سپینساری ترو رائی اگا چکم دے اگا معشوم بچائی اگا بودائی اگا نوجوان جنائی زمائی زتمندو چی اگی قرآن دا سر ویلے ندے خو قرآن رواگستو پا کپڑا باندی اونی و قرآن بیو دا سن راخلی قرآن سا محبت ساتی چی روال ازر سر او لگئی سترگو سر او لگئی تندی سر او لگئی کلی کی بیخ سینی سا لگئی بیخ کل کی بیخ سینی سا لگئی دا دی ٹھولو پس لکی دا قرآن قدر دے کلک سوڑے جوڑے کی بے پیر پاس گلکاریو کی بے والا پاس مشکنی و لگئی بے پیر پاس ستاری و لگئی دا کسوڑے بابا لور کی ورطوی بابا دا یو سا جماعت تیراوڑی بابا قرآن روالی سینی سے او لگئی بے کل کی بے سینی سا او لگئی بے تندی سا او لگئی بے سترگو سر او لگئی بے ورطا غلاب وروا چی ماویل دا دی بابا پس لکی دا قرآن قدر دے زکا قرآن سینی سر لگئی زکا قرآن خکولئی زکا قرآن چکم دے دا آغا سترگو
خلقو سر لگئی زمائی زتمندو دغا کاکا چی قرآن انہ دے ویلے دا قرآن قدر کئی دغا ترور چی قرآن انہ دے ویلے دا قرآن قدر کئی دا قرآن دا کسوڑے قدر کئی کد قرآن رحل بیزای پروتی روالی سیٹ تے کیری دا قرآن قدر کئی زمائی زتمندو ماوی دا قرآن پا قدر باندی دا ٹول خلق پوئی گی عظمت قرآن باندی دا ٹول خلق پوئی گی زمادہ کاکا چی سر قرآن ویلے نہ دے زمادہ ترو چی قرآن سر ویلے نہ دے دام پا قرآن پا قدر بانے پوئی گی لیکن زمائی زتمندو قرآن پا قدر بانے پوئی گی جماعت بانے خبر نکوما ذکر نکوما زمائی او کاکا چی جماعت تراشی قرآن ندے ویلے لیکن پا دی پوئی دا چی دا جماعت دا خودے کور دے پا جماعت کی مشین لکی دلے اوبرا بیگی ڈگئی دا کشوی دا بٹن واری ویدہ دا جماعت مشین پیزائی لکی دلے دے بٹن واری کچھ تا بلپ لکی دلے بٹن واری دا جماعت پا بلپم خپکی گی دا جماعت پا نلکم خپکی گی دا جماعت پا پکی بانیم خپکی گی دا جماعت پا جانی مازم خپکی گی پا قرآن شریف ہم خپکی گی قبلی تم نخ پی گئی ویدہ قبلہ دا بے دبی دا خو زمائی زتمندو ما وی زمائی زتمندو ما تا افسوس پا دی راشی چی داگا کاکا دا قرآن قدر کئی خو چی دا قرآن کم استاز دے زمائی زتمندو داگا قدر چاو نکو داگا کاکا دا قرآن قدر کئی خو دا قرآن دا استاز قدر نکئی داگا کاکا قرآن لپارا خلاف لکبڑا روڑی خو دا قرآن چی کم استاز دے داگا پٹکے سورے سورے دے داور تا پا نظر نرازی داگا قرآن چی کم استاز دے دا پا مسلمان دی ادری گی داگا چی کم دے شا تخکاری شا دے شا تا مقتدین و تخکاری چی زمان دے جماعت دا امام دماغ دے جماعت دا امام جرابی شلی دری دی پون دی پا کی روتی دی قسم دے کو چا تا دا پا نظر بان اخکاری چی زمان دے جماعت دا امام دا جرابی ولی شلی دری خبر نمی غلط تکر غلط نمی کرنی آواز نرازی غلط نمی کرنی صحیح خبر نمی کرنی دا خبر نمی ٹھیک کرنی دا دا دی ما شمانو سو ما شمانو ختمو نکڑی 40 ما شمان او دا قادر صرف سو بچی دی دا 40 ما شمانو کورونو تا خوشحالی لارلا دا 40 کورونو تا دا یو قادر صرف دا وجه نا خوشحالی لارا دا 40 دی پا مشورہ باندی دا ٹول 40 دیزان سر ازر چلک سوچو کی چی دا دی 40 دا پرکتا دا دی یو قادر صرف کور تا خوشحالی تلی کونہ دا تلی تلی دا دروغ بنوی رشتے پا ہوئی تلی دا ندا تلی چاویلی چی دا دی قادر صرف ہم پلارشتا دا دی قادر صرف ہم موروی دا دی قاری سے بخزم وی دا دی قاری سے ببچیم وی دا دی قاری سے بچکم نے لورم وی دا دب زویم وی دا دب خویندیم وی دا دب رونم وی چی او قاری سے رازی او دی گروہ جی دی قاری سے لکور کی پخی کو چی قاری سے تا خپل کور تا خیر دے زمون کا نشی رات لے خپل کور تا خپل خپل خپلوان رو گوڑا خیستا مزیدار چی کم دے دا غید کم دے راغن کا نن سلویخ تو کورون تا ستا دو وجن خوشحالی را للا کودا دی سلویخ تو دو وجن ستا کور تا خوشحالی را لنس دنیا بورا نشی ما تا دا قرآن دا پاس دلخ کاری خود قاری سے خڑ پٹکی را تا نخ کاری قبلی تخ پی کو منا بی دبی دا دا قبلی استاز تا کنزلی کم بی دبی ندا دا قبلی دا استاز مورا خور کنزما لوری کنزم بی دبی ندا اجی سے بم تسبیح اڑی استاز بان استر گی زمان گیا مرگریو دا جماعت چاندہ کی دلا او کم مرگریو ارتل رکا دا علماء مرگریو دا طالبان دا سی ویدش ٹوخماری خپل کے گاپ خپل منس کے گاپ لگی نو جماعت چاندہ کی دلا نو سڑی ویل جماعت چاندہ واچھا ویل ناگو ارتل اگر دیبل مرگریو ارتل لکا ویل چاندہ والا ورکا اگر ارتل منا کم نسے خکار بھی کئی نو دیبل مرگریو ارتل لکا ویل تسوے جماعت جوڑی ویلا دو مولا دا بیزتہ ہی دا پارے جوڑی جماعت جوڑی کھولا چاہنا پارا دا مولا دا بیزتہ ہی دا پارا دری ورزی پک دری میشتے پکی مولا تیری کی بلدو تی علی کیوزا ولی استا جی ما تا آگا مقتدین معلوم دی چھو امام لے سیکل اگز دیو آگا امام بس مدرسی تا تراتو امام غریب وادو کو نڈم بنے دری سلور رزی سار منزل ران لے بلو رس چرا لے مقتدین ورطی سیکل ادروا آگا ورطی بلی ورطی زمین تستا ضرورت نشتا منگ بل امام را بلی زمان مقتدی ثابت امیش پا نظر نرازی پروانشتا خوکو امام چرتا دری سلور رزی چکم دے غیر حضیری ہوکی اوی دے امام اللہ چی سمزان شر مولے دے کلی یوکا کچھ گلہ بلگو کچھ گلہ یوکا کلی بلگو دا سیلہ کنو نا ما غرص دا کو زمین زتمندو مدرسی پا ختمی دو با دین نختمی کی دو جماعت پا ختمی دو با دین نختمی کی دین با دا مولا پا ختمی دو ختمی کی خلق دل مولا ختمی زکلن دنیا کفر رولا کی دلا ستا دا مولا پا سیون ختلا دا
دا مولا پس شاتون خطلا چی دا مولا بدنام کا دا دی مولا پٹ کے زما دی نوجوان نواغستو او دای خینزیر تا پسر مانے کی خودا دی تعلیم افتہ نوجوان دی دسے ایتیکیٹ والا نوجوان دا دا دی او جی ڈاگ والا نوجوان دا دا اے ڈبل پی والا نوجوان دا زمائی جتمند بی اے ڈبل ایل والا نوجوان زمائی جتمندو دا نوجوان زمارا ہولے کی دو زماد دی ممبر دو محراب پٹکے رواغ استو زمائی جتمندو چرت پلار دا تا پوس کرے چی بچیا کو تا حلالی نو دا دی مولا دا برا کرتے تانند مولا دا پٹکے دی خر تا بسر کرے سنگا رے بچیا تا دا مولا پٹکی پورے چپکوارے سنگو کو تا دا مولا دا پٹکے سنگ سپکو گنو دا مولا دا پٹکے تا تا پتشتا دا دا کم زین راغلے دے دا مولا دا پٹکی دا بل چی اس پڑے تا تا بشیخ اسن جان مخی تراشی بلولی چی اس پڑے تا تا بشیخ سمع الحق مخی تراشی تا چی بلول اس پڑے تا تا با شیع الہین رحمہ اللہ پس کر وٹھو بان املاس تا مخی تراشی تا تا با احمد علی لاوری پا واورا باندر پاس املاس تا کری دا با مخی تراشی غلام غوث حضاری با یتیم معشوم بچے با پا حالت دزن کدن کی پریخے تا تا با دا یا غلام غوث حضاری دا معشوم بچی دزن کدن سلگئی مخی تراشی تا چی بلول اس پڑے تا تا با قاسم نانو تی مخی تراشی خلق باورتا قدار ویلی تا تا با عبید اللہ سندی مخی تراشی تو اشکالا چلا وطنی میں تی رکڑے تا چی نپٹکی وال اس پڑے تا تا با مخی تا اتا اللہ شاہ بخاری راشی چیل تا بتلے تا جی مروٹی براشی چیل تا بتلے تا تا براشی مفتی شاہ مزائی با پگولو غلبل شوے دا پٹکی ناول با علت تاو شوے دا پٹکی ناول چی تاو شوے خبیب اللہ مختار براشی یوسف دوانی براشی پگولو بغل بل شوی تا تا براشی حق نواز جنگوی پگولو بغل بل شوی بے بتا تا راشی زمائی زدمند شاہ اسمائن شہید پگولو بغل بل شوی پچھڑو بوحل شوی پترو پنیزو بوحل شوی لگ مخ کی رمزلو کی تا تا مخی تراشی امام احمد ابن حنبل کپ و بدن میں کوری خوللی تا تا مخی تراشی امام بخاری بخلق دکل نیستے تا تا مخی تراشی حضرت بلال میں پشگو مان املاس دکڑی تا تا مخی تراشی حضرت خباب پا پس کر وٹ املاس دکڑی تا تا مخی تراشی دا میری حمزہ رضی اللہ ترہو بدن با اولس ٹکڑی شوی دا اگا پوزو گو گنا چبیو شند با پریکلے شوی دا اگا شند با پریکلے شوی دا اگا با سنی سریکلے شوی کلی جبر استری شوی دا پٹکی دا ورشستا مخی تتاوی کی پا دیکی با دا محمد رسول اللہ پا بدن باندے دا تائب پا وادیو کی خلقو کانی وراولی دا پٹکی دا ورشتاو شوی دے زمائی زدمند دا دیر قربانو دا دیر مشقتو نپس کلو دا دیر قربانو نپس چکم دا تاوی کی دا ور دیول کی زمائی زدمندو معشومان بچی پراتری پا دیکی وارو وارو یتیمانان پراتری پدی کی دا سلطان محمد شہید رحمت اللہ علیہ دا با جوڑ دا سمی سرما سار جمی لڑو و تو سوکرا لے دا جو ممبر او دا محراب خاون خلکو تا امامت دا پار راروان دے ساسو زمون بچو تا قرآن خود اللہ راروان دے دا اللہ دا دین خدمت دا پار راروان دے دا کور پا تیارو کی رو و تو جزا با خلکو تا امامت کو ما سوک ظالم در اندر آلے پا گولوی غلبیل غلبیل کو پلار مخیت پلار چکم نے پروت تے معشوم بچی سر تناس تیری اگر معشومان بچی دا تپوس کی زمان پلار جرم سو زمان پلار پا کم جرم دا دنیا نلاڑے زمان عزت مند پا خدا قسم دا ٹول دنیا اگل جواب نشیور کولے جستا دا پلار جرم سو قریق نواز پا گولو غلبین غلبین شو عدل خان شہید میں پا گولو غلبین غلبین شو دا پٹکی دا اول اسنتا بھی کی ما غرص دا کو زمان عزت مندو مولا دل ختمی دا مولا پٹکے رواغ استو خرا اس پیو شادو تے پسر کی خونو خینزیر تے پسر کی خونو دا مولا دا سر واد استو دا خرا دا خینزیر دا شادو تنی سر و لگو تخل کو تسوے چی دا مولا خر دے تخل کو تسوے چی دا مولا سپے دے تخل کو تسوے چی دا مولا شادو دا مولا استا دا ممبر و دا محراب سو کدار دے تنا پویا بھی نا سمجھوی دا بر صغیر پاکو ہند پس مکہ باندے دا ہندوستان پس مکہ باندے ہندوستان پس مکہ باندے لگا توچو گوانا خبال خبر ختمو ما زمائی زتمنو دا ہندوستان سمکہ دا مشرقی پنجاب صوبہ دا زلہ گورداس پور دے تحصیل بٹالہ دے کلے قادیان دے پدا قادیان کلی کی 1839 1840 زمانہ دا پدا گا زمانہ کی دا غلام مرتضی و دا چراغ بی بی اسوی پیدا شوے ہندوستان سمکر رہا کم سمکر رہا کم سمکر رہا کم ملک دے نم نرہ جی
ہندوستان کم ملک دیں آواز ناراضی سنوم دیں دا سبق دا دا سبق زان سر یاد ہو ساتا ہے کم ملک دیں ہندوستان ہندوستان ملک دیں صوبہ پا کے کمائی والا مشرقی پنجاب صوبہ را کم صوبہ را مشرقی پنجاب صوبہ را ضلع کم دا گورداسپور ضلع دا کم ضلع دا گورداسپور تحصیل پا دا گورداسپور ضلع کے بٹالہ تحصیل لے بٹالہ تحصیل کی اوکل دے نمی دے قادیان دا قادیان کلی کی 1839 یا 1840 کی دغه په قادیان کلی کې یو ماشوم پیدا شوه نوم یې مرزا غلام احمد قادیانی دغه مرزا غلام احمد قادیانی د پلار نوم دی غلام مرتضی د مور نوم یې چراغ بیبی دغه غلام مرتضی او د چراغ بیبی چې کمزوی دی د پسند 1901 د نبوت دعوا وکړه د نن نه تقریبا 120 سال تقریبا جوړیږي 120 سال مخکې د نبوت دعوا کړې ده یو خبر تو کما مونگ خلق نہ دی مونگ خلق زندہ باد اور مرد آباد والی مونگ زندہ باد اور مرد آباد والی تو حضور پر زمانہ کی چچا دا نبوت دعوی کری دن نبی علیہ السلام تو سلام واپس لکھ کر لے گلے چکر نبی علیہ السلام لکھ کر وہ لے گو نبی دا مسلمہ کذاب امتی نہ دے پاتے شوے پٹولا دنیا کی دا مسلمہ کذاب یو امتی نشتا او تاسو جنگی امامہ کیوں گو رہی دا مسلمہ کذاب اوی زر امتین مردار شوی دی اوی زر امتین 27,000 امتین پا آغا دور کی پا آغا دور کی چکم دور دا نبی علیہ السلام زمانہ دا او دا حضور پرداؤ فرمائلا ابو بکر صدیق وسر جہاد کڑے دیں پا دی یو جہاد کی 200 صحابہ شہیدان شوی دی او پا دی یو جہاد کی دا مسلمہ کذاب 27,000 امتین مردار شوی دی اس خبالہ سوچ کوئے چھے سمرہ امتین اوپا دا غلق وقت کی او زمین جت مندو نبی علیہ السلام اوپس لکھ کرو لے گو اسود یا نسیوں گورا طلحہو گورا زمین جت مندو مونگا نبی علیہ السلام دا زمانی چکم و خلقو دا پیغمبر علیہ السلام پا زمانہ کی دا نبوت دعویٰ کرے وا یو امتی دا غنشترے زمانگا استاسو پا برے صغیر پاک و ہن کے سن 1901 کی مرزا غلام احمد قادیانی را لے دا نبوت دعویٰ اکرلا دا مرزا غلام احمد قادیانی دا نبوت دا دعویٰ نباد تاسو تا پتشتا ہر کال پا لکونو خلق قادیانی ان کی گی ہر کال ہر کال وزد سوات بحرین کی زمان دا علماء پا کورونا کی قادیانینو رشتی کردی دی دا قادیانینو نے اخبالی لوریانی بر کردی دی منگا مخ کیوں رجو کہ زمان شاگردان لڑل ممندو تلاڑل تا سبنی موردل چناری کلی تلاڑل اگا چناری تا چلاڑل اگا طالبانو اگا علماء دا ختم نبوت کورس پڑاواو دا خدای پا کور کی ناستیم پا چناری کی چا غیرتمند خلق دے پختان خلق دے دا قادیانینو زمیدار دی زمیداری والا کئی زمان شب قدر یو خور دیر شکال مخ کی دا قادیانی دا بستری زینت جوڑ شوئے کہلے چھے منگوارا لکین آسدو اسرا زمان عجت مندو ماں توی دیر شکال مخ کی زمان ایمان تتیلے لگے دلے دے تنن راز ایمان تا پوسکے دیر شکال مخ کی زمان ایمان سوزے دلے یو وی پنز دیر شکال مخ کی میں ایمان سوزے دلے بلوی سلویخ کال مخ کی میں ایمان سوزے دلے دے مسلمانہ ما غرص دا کو برے صغیر پاک و ہن پدا غسم کا باندے مشرقی پنجاب زبا زیلہ گورداسپور تحصیل بٹھالا کلے قادیان 1839 1840 زمانہ دا دا غلام مرتضی پکور کے دا چراغ بی بی نے یو بچے اوشو دا غنم نے مرزا غلام احمد قادیانی سن 1921 دا نبوت دعویٰ اٹھلا وارے غیرت مند مسلمانانو دا نبی علیہ السلام پا ختم نبوت بانے حملہ اٹھلا تنا خبر اوی دی مولا سوکی داری کولا تا تے آواز رکو تنا خبر اوی مرزا راولے کی دو خدای دعویٰ اٹھلا مرزا راولے کی دو ویز پا حالت دا کشف کے میزان تو قتل نما تخپل زان خارشو چھو دا خدای ما وی بے میں یقین اوشو چھو امزا خدای ما زان تے خدای ویلے تنا خبر اوی دا غا مرزا راولے کی دو بے کتاب لکلے دے نمینے تذکرہ دا غا تذکری تا وحی مقدس وی قرآن یادی بی دا زمان دا خلی خبر دی تذکرہ یادی دا وحی مقدس تا زمانی جتمندو دا غا تذکرہ کی وی اللہ را توی انت منی بی منزلت ولدی وی اللہ ما توی چی تا زمان دا زوی پسے باندے اللہ را بلزت باندے تومت بلگو زمانی جتمندو یو طرف تے زان
زان تا خودی ویلے بل طرف تے زان تا خودی زوی ویلے دغا مرزا راول کیدا زان تے خودی ویلے د خودی زوی ویلے تنا خبر وی دی مولا سوکیداری کولا دا مولا پ میدان بنے ولاڑو دی مولا دغه جد جال فتنی نہ چکم نے تبا خبر ساتلے بیدا مرزا راول کیدا سلور سو پیغمبرانو تے دروغ جن ویلے دغا مرزا راول کیدا د ابوبکر صدیق پ عزت حملہ وکلا بے وی ابوبکر صدیق دی قابل نہ دے چ زما د خپل پیزار تسمہ کولاو کی داوی عمر فاروق دی قابل نہ دے چ زما د خپل پیزار تسمہ کولاو کی دارو لگی دو خپل نور تے سگ د تو رسای اهل الجنه ویلا خپل کور والا تو اهل بیت ویلے دا خپل بی بیان ہوتے امہات المؤمنین ویلے حضرت عیسی علیہ السلام تے شرابی ویلے دی عیسی علیہ السلام مور تے کنجر ویلا دی عیسی علیہ السلام دے پارے پلار ثابت کو بے وی دی عیسی علیہ السلام دے پلار دے طرفا درینے گانے زنا کاروی بے دمور دے طرف وی درینے گانے زنا کاروی دی عیسی علیہ السلام پن سب اعتراض کو بے رہو لگی دو جانتے حضرت آدم ویلے وی حضرت آدم ما ز حضرت عیسی ما ز حضرت نوح ما ز حضرت ابراہیم ما ز حضرت اسماعیل ما ز حضرت اسحاق ما ز حضرت یعقوب ما ز حضرت اسماعیل ما ز حضرت موسی ما ز حضرت عیسی ما وی میں محمد بھی ہوں احمد بھی ہوں ز احمد میں محمد میں ما بے لگ مخ کی مزل کی یاد سے 20 برس پہلے براہین احمدیہ میں خدا نے میرا نام محمد اور احمد رکھا نن نشل کا لمخ کے براہین احمدیہ کی زمانم اللہ محمد می خیر احمد می خیر دغا مرزا پا اللہ باندیم درو اویلے سان قرآن مقابلہ کی بل کتاب اوری کو اغیت وحی مقدس اویلے قرآن تے اخبر خبری اویلے مرزا زما استاد ختم نبوت منکر دا نبی علیہ السلام پا ختم نبوت بانی حملہ اکرلا دا حضرت فاطمہ پا عزت بانی حملہ اکرلا حضرت فاطمہ اتنہا پا مقام بانی حملہ اکرلا دا غیب پا مرتبی باندی حملہ اکرلا دا ابوبکر صدیق پا مرتبہ حملہ اکرلا دو بنی فاروق پشانی حملہ اکرلا مسلمان اتنا خبر اوی دی مولا سوکیداری کولا دی مولا دغا سوکیداری کولا زمین مسلمانا تنا خبر اوی دی مرزا ویلی کم خلق چی پا ما ایمان نروڑی دا جہنمین دی ماو تا طولو تے جہنمین ویلی بیدا مرزا رو لگی دو زماو تا موری اکنزلا سنگ اکنزلا مرزا وی چی کم خلق پا ما ایمان نروڑی دو بی مین دی کنجر دی زماو ستا مور تے کنجر ویلا بیدا مرزا رو لگی دو بے وی کم خلق چی پا ما ایمان نروڑی دو بی مین دی سہراغانو دو بے بانونو سپی دی زماو ستا مور تے سپی ویلا ما خپل مور کنزلی برداشت کرلے ما خپل مور تسپے اور دل برداشت کر لیکن مرزا رول کے دو یو لوی قدم واغستو بے وی بی نکاح خل سشپتی رکی سار خپل مر گرو توی دا سشپ می تیرا کڑے لگا حضرت خدیجہ چ بی گار اگلیو ما سشپتی رکڑی مرزا زمین عزت مندو دا حضرت عائشہ حضرت خدیجہ الکبرہ پہ عزت بانے حملہ اکڑا ودا سشپا میں تیرا کڑے لیکن حضرت خدیجہ چی بیگار آگری ماں سشپا تیرا کڑی زمین عزت مندو ویسوئی اللہ دشپی زما کٹ ترازی ماں سر زنا کئی مسلمانا تنا خبر اوی دی مولا سو کی داری کولا خدا تو پتشتا چی دی مولا ستا دا دین سو کی داری کولا دا ختم نبوت سو کی داری کولا تا جو تک ختم نبوت سو کی داری کولا دی مولا دا قرآن سو کی داری کولا تنا خبر اوی ستا دا چار صدی پسمکا گدڑو کلی کی یو سڑی قرآن نوازستو اگا قرآن دا پاسا یو استنجا استنجا خانہ کی گزار کو دا پاسے پہ او دسماتے ہو کو بل قرآن پہ چڑھو ہو دا ستا پچار صدق کی اوشو ما تا گلہ پتی راسی زا سیاست کے امام خپل زمان دا سیاست کے امام مولانا فضل الرحمان دے زا سیاست کے امام خپل مولانا فضل الرحمان گرم پا بانگی دوہنے وے ما امام زمان پا سیاست کے مولانا فضل الرحمان دے کسوک زمان خپکی گی خپ دیشی سیاست کے متعلق مولانا فضل الرحمان سر دے لیکن ہٹ کر دے سیاست نہ دیکھ پنو مسلمانان رونو تے خبر اکم حضور فرمائی من نہ آم من کرن من نہ آمین کم من کرن پتاسو کی جسوک نہ جائز اکار سی کی فلیغیر حبیت ہی پلاس دی منے کی فا ان لم یستطی فوی لسانی ہی کد لاس طاقت ہی نہیں پا جب دی منے کی فا ان لم یستطی کد دی جب طاقت ہی نہیں فا بقلب ہی پس لکی دی جگم دی ناغی سرن نفرت اس آتی بد دی اگنی وزالک آغاف الایمان داد ایمان اگا انتہائی کمزور درجہ نا زمین زتمندو ما تا افسوس پدی راشی راسے زما پر چا صدق خلق قران د پاسا او دسمات یو کو ز اگر رونو توے ما کم رونو چ زمای دت مندو د موجوده حکومت سپورٹ ران دی ز دی ایمان د بچکول د پار جمله وے ما دا رونو توے ما چ ستادا کمزور ایمان دی خبر مطالبه کئ چ ته خپشه تر خپل ایم پی انا مطالبه کی چ ایم پی اس تا بر چا دست پر سیم لای کرا پاسې درے وے تا ما مطالبه کړه وے چ دی کوم خلق په قران او دسمات کړه دے د دې تحقیق دی وشي دا ول زما د قران
قرآن توہین ہو شو پر ریاست مدینہ کی زما پہ قرآن بانے خلق کو دسما تیوکل زما قرآن خلق کو چڑھو ہوا ایم پی اے سے نمبر مطالبہ کرے ہوئے ایم این اے سے نمبر مطالبہ کرے ہوئے یو پوس بنے پر اخبر فیس بک بانے چلو لے ہوئے لیکن زمین جتمندو ستا پارٹی دا پاگا پاٹائی مہندی در ریاست مدینی دن آرے خبر آدھا زکا تا در ایم پی اے سے نمبر مطالبہ ہو نکلا تا زکا چکم نیرے ایم این اے سے نمبر مطالبہ ہو نکلا تا پر اخبر فیس بک بانے یو پوس چلو لے دے چی زما پا قرآن بانے ولی او دسماتے ہو شو تا تا پتہ نوا ما دا تا خبر درکو ستار پیخسار شب قدر زمان دی تنگی علاقی امینے سے برالے پچا صدق کی دا مریم نواز پوسٹرے وہ سیزرے چلو جانے دو مریم نواز مریم نواز سرا نواز شریف سرے بے پورا پٹے شریکی اگی سرے بے سلان جی اگا پوشا دا پوشا اگا موضوع تا نزما چی خیر کڑی کو بدی کڑی خدا گیلہ خکومہ چی امینے سے زمان پا قرآن چکلہ او دسماتے ہو شو تا اگا وقت کی چوک تولی نرات لے تا چا صدی تولی نرات لے تا ولی دا چا صدی پر چوک کی احتجاج نکو تا زانسا در ریاست مدینہ دا پتنگان ولی نرہو چا تول زگیلہ کومہ زخبگان کومہ زرخبل قرآن نپارا درد بیانو ما زرمی جتمند گیلہ کومہ ستا پچا صدقی یو سڑی زان تا خودی ویلے تراؤنو وطلے یو سڑی زان تا دا پیغمبرائی دعوہ اکڑلا تراؤنو وطلے دا گا سڑی زی پیغمبرانو دا کنزل اکڑے تراؤنو وطلے یو سڑی اللہ تا کنزل اکڑے تراؤنو وطلے کو تغیر چی ماتا ندے والوم راسا زید تخیم کو دا مور پای دسکری زید تخیم راشا تی معلوماتو کا زمین جتمندو پا کمتانے کی چی فیار شوئے زید تای فیار خیمہ کو تا تنی معلوم ستا پچا صدقی پیغمبر تکنزل اوشوئے ستا پیغم صحابہ تکنزل اوشوئے ستا پچا صدقی قرآن دا پاسا و دسماتے اوشو تا غم غرز انکو تا احتجاج انکو دا پیخور پس مکا تیر دریب تیر مخ کی بالا مانائی تانا کی فیار در شوئے دے صورتی اسینی نواغست پانے پانے کو غزاری کو پا دوی مورز قرآن نواغست پانے پانے کو غزاری کو آغا سڑی یو رس کسٹڈی دی پارا واغست لے شو نن جیل کی پارام پروتے چا تا پوسٹ لے چلا سوک تیرے کم دے رنا دلے زمان قرآن نواغستو لختی تے غزار کو چا تا پوسٹ کرے لے چلے رسال پور پس میں کمان دے زمان قرآن ولی لختی تے غزار شو ننا چا تا پوسٹ نہ دے کرے چا احتجاج نہ دے کرے سوک ننی را خری چا دا قرآن درد نہ بیان کرے بالاک پا پا بالاکی قرآن دا پاسو دسماتے ہو کو چا در بیان کرے نیرے بیان کرے ملکن کی خلق و قرآن توہین ہو کو چا بیان کرے نیرے بیان کرے دیرہ اسماعیل خان کی دا قرآن توہین ہو شو چا سویلی نیدی ویلی زبان پیخور پسمکا یو ما شم بچے نارا وحی کسا کی روان دے تا جاو تا ختم نبوت زندہ بار یو میر زائدو کور رو وسو آگا ما شم اسمکی تر ویشتو چا تا پوس کرے دے نیدے کرے زبان محمد رسول اللہ ناموسم مظلوم زبان پیغمبر اوار سالم مظلوم زبان مدرسم مظلوم زبان قرآن مظلوم دے زبان دی مظلوم قرآن دا پارا دی مظلوم علماء دا پارا دا پیغمبر دری دا ختم نبوت دا پارا تاست ظلم نسما آغا شورش کشمیری وی ما تا چکم دا آغا شورش کشمیری بٹو تاوی بٹو سے تالا را خرے ما دا پیغمبر دا ختم نبوت سو کدار جو شا دا ناموس رسالت سو کدار جو شا ورطوی بٹو سے دا ظلم زمان گنا دا ظلم دستار پارا بیم نیولی دا دستان دا پارا بیم نیولی دا خدا ظلم زمان گنا دا ظلم دا حضرت فاطمہ ہو گنا دا ظلم دا حسنین ہو گنا تانا دا خپل بابا جان دا پارا خیر غواری چی زمان بابا جان دا ناموس سو کدار جو شا نن تاسو تا دا ایز زیارت کلی خلکو دا ظلم نسما خدا ظلم زمان دا دا ظلم نسن قرامان ولی سیب ندا دا ظلم پر اسٹیٹ پانی دا ناس ظلم آو مگنے دا زمین جتمنو دا پیغمبر علیہ السلام دا اگر بچو ظلم مگنے دا ستا دا سوال کی چی زمان پیغمبر دا زمان بابا جان دا ناموس سو کدار جو شا دا قرآن سو کدار جو شا دا تاجو تخت بی نبوت سو کدار جو شا دا دی علماء سو ادرے گئے علماء دا لختمی پریدی ہے نا علماء وجنی علماء وجنی علماء تنکی تنکی ما شمان بچی پری خودل مدرسہ کی میں دا وڑو وڑو بچو وخیرہ غن نکرلے تاسو نا تا پوس کو ما دا ما چی وجنی ولی میں وجنی وی دا خلق دا علماء سو ندرے گی دا دی خلق علماء ندی خواہ دا خلق ممبر و محراب ندی خواہ دا دی خلق مسجد ندی خواہ دا سنو نا زید تا طالبان زمائی جتمند قیم قیم شو نا پا میڈیا آواز را لے نا سوک لاؤل غم را زیلا نا چا دا دا مریض کور تلارل نا سوک دا آغا کس کور تلارل چل سری دا تنی نجودا شوے دے زمائی جتمند سوک تلی دی آغا شہداؤ کورنو تا چل پیغمبر احادیث ہوئے پا بمبانی
کلیوالو تل چا دا تر بیان کړی دی، چا دا غم چې کوم دی ځان سره سینه کې اچولی دی، چې ورغلی چې دغه مور نه تپوس کما مورې په تا څه تیر شو چې تاله قیمه قیمه بچے رالے پلارا تا مانے څه تیر شو چې ستا بچے خلکو په تابوت کې قیمه قیمه وخې وخې راوړو. زما عزتمندو هغه مور نه تپوس کوم چې ستا بچے د کوره وته تا په تندي خپل کړو تاری بچی له غاړه ورکړې وا واپس چې رالے تک تور سوی سوړاله په مور باندې سوځېدلو د قران نسخې وسوځېدې د مشکات نسخې وسوځېدې د جلالین نسخې وسوځېدې د خدای په کور کې اور ولګېد د طالبانو وینې چت پسې ون ختلې دیوالونو پسې ون ختلې او دای باندې سو خپن شو. دنیا دا خبره کوي باور خلکو لور کوي کفر وای په دې مولا سوک نه خپکېږي. تاسو نه تاسو کوم په مولا خپکېږي کو نه خپکېږي خپکېږي کو نه خپکېږي خپکېږي کو نه خپکېږي آواز هم ناراضي زخرا غلیم کہ تا صبح آواز کئی پیخور کی انشاءاللہ العزیز آغا ورز لرے ننا چھے مونگو ستاسو دا دی آواز پا برکت باندے مجاہدین ختم نبوت پا برکت باندے مرزایان خپل کڑ واخلی او دا پیخور دا سمکت پاک کشی. زمان ستا زمین تتمندو ستاسو دی خوشا علاقو اطراف ہوتا دا شیزان بوتلی خوچا تا نخرسی گی آوازم دا سے سلو رازی را تخکاری چا تا دا شیزان بوتلی مسکلی دی تا صدا سے آواز بورتا کئی چھے خن کی واوری اگا مرزا مسروری پا لندن کی واوری چھے او ہو دا مجاہدین دا عاشقان مصطفیٰ دا خوچے کم نے پا پیغمبر باندے خپل زانم ورکی خپل مالم ورکی مال ورکوائی کو نہ ورکوائی آوازم سلو دے مال ورکوائی کو نہ ورکوائی زانو نہ ورکوائی کو نہ ورکوائی تاج و تخت بن نبوت دا پار خپل بچی ورکوائی کو نہ ورکوائی علماء سودری گئے کو نہ ادری گئے تا سودری گئے چیزو سی کم جتا سو کم کم علماء سودری گئے اچھتا آواز سر علماء سودری گئے علماء سودری گئے بچی ورکوائی پیسی ورکوائی زانو نہ ورکوائی وقتو نہ ورکوائی یری گئے خوبنا ورد کوائی پکی برازی یری گئے خوبنا جیل تا تک کرالے یری گئے خوبنا کو گولے باتلی سینی و پیش کوائی دا پیغمبر دا ناموس آواز با پورتا کوائی تاج و تخت بن نبوت دا زندہ بات نارا با پورتا کوائی دا قرآن دا اسمت نارا با پورتا کوائی مدرسی با آباد ساتھائی جمعتون با آباد ساتھائی علماء سر اب مخطا شاتا خطا گستا ادری گئے کمانا ادری گئے علماء حفاظت بکوئے کمانا کوئے اللہ رب العزت دی منگو تاس علماء سوابستا اساتی و آخر دعوان الحمدللہ رب العالمین.